لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. عرش بریں کے آفتاب، بزم جہاں کے ماہتاب۔ عرش بریں کے آفتاب، بزم جہاں کے ماہتاب۔ کون و مکان کے انتخاب، باغ کے بے نظیر پھول۔ کون و مکان کے انتخاب، باغ کے بے نظیر پھول۔ روحی فداک یا رسول، قلبی فداک یا رسول۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. وجہ وجود کائنات، راز سرشتہ حیات۔ وجہ وجود کائنات، راز سرشتہ حیات، باعث خلق کائنات، ذات محیر العقول، باعث خلق کائنات، ذات محیر العقول۔ روحی فداک یا رسول، قلبی فداک یا رسول۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ داروی نقص گمرہی، مرہم زخم مفلسی۔ داروی نقص گمرہی، مرہم زخم مفلسی۔ عیسیٰ درد بے کسی، فضل خدا تیرا نزول۔ عیسیٰ درد بے کسی، فضل خدا تیرا نزول۔ روحی فداک یا رسول، قلبی فداک یا رسول۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ جن و بشر کو کب نصیب عرش بریں کہ ہو قریب۔ جن و بشر کو کب نصیب عرش بریں کہ ہو قریب۔ اپنے خدا کا وہ حبیب وصل ہوا جسے حصول۔ اپنے خدا کا وہ حبیب وصل ہوا جسے حصول۔ روحی فداک یا رسول، قلبی فداک یا رسول۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ عاصی مبتلا حسام، آپ کا خادم و غلام۔ عاصی مبتلا حسام، آپ کا خادم و غلام۔ آیا ہے اب پے سلام، عرض نیاز ہو قبول۔ آیا ہے اب پے سلام، عرض نیاز ہو قبول۔ روحی فداک یا رسول، قلبی فداک یا رسول۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة، لا تبديل لكلمات الله، ذلك هو الفوز العظيم. بندۂ پروردگارم، امت احمد نبی۔ بندۂ پروردگارم، امت احمد نبی۔ دوست دار چار یارم، تابع اولاد علی۔ دوست دار چار یارم، تابع اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل۔ خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بزرگان محترم و برادران عزیز، سورہ یونس ءِ تہا خداوند ذوالجلال وتی نیکیں بندہانی، وتی دوستانی صفتا را بیان کنگئیں، ثنایا را بیان کنگئیں، تعریفا را بیان کنگئیں۔ اور شما خود اندازہ بکنے کہ کسی ثنا اور صفتا را کہ خدا بیان بکن قرآن مجید تہا، شما خود اندازہ بکنے گڑا آ چونیں مرتبہ انسان بینتے۔ چنانچہ خداوند ذوالجلال فرمان کنتے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ ارشاد پروردگار ذوالجلال ہے کہ آگاہ ببے اے منی بندہاں، اور توجہ گوما اے ہبرا را گوش بدارے۔ کہ تحقیق چیزے کہ منی اولیاء انت، منی ولی انت، منی دوست انت، آیانی درجہ، آیانی رتبہ، آیانی شان چی انت؟ آیانی شان چی انت؟ آیانی رتبہ اور آیانی شان اش انت کہ لا خوف علیہم ولا هم یحزنون، کہ نہ آیانی سرا خوفی اور نہ آ غمزدہ انت۔ یعنی قیامت روچا خوفا چی بالکل بے خوف انت۔ اور دنیا یلا دئیگ ءَ آیان ہچ غم اور ہچ فکر نہ بی۔ یقیناً آ مردمی کہ آئی ءَ را قیامت خوفا چی اللہ تعالی ایمن بکنتے ہیں، آ مردمی کہ اللہ تبارک و تعالی آئی دل توکا ہمینچو وتی محبت پیدا بکا کہ آئی ءَ را دنیا یلا دئیگ ءِ غم مہ بیتے، تو آ مزنیں خوش قسمتیں انسانے، مزنیں نیک بختیں انسان۔ بلا آ کجام انت؟ ما اس دنیا ءِ تہا چون آیانا در بگیجی شواز بکنیں؟ فرمائنی تے، الذین آمنوا وکانوا یتقون۔ فرمائنی تے کہ آ ہما منی بندہاں کہ دنیا ءِ توکا آیانی ایمان کامل بیتا، یقین خدا ءِ سرا مضبوط بیتا، آیانی یقین قیامت ءِ سرا مضبوط بیتا، آیانا گوں رسول ءِ گوما محبت بیتا، آیانی پورا زندگی کہ استی اطاعت خدا اور اطاعت رسول توکا گوستا۔ اور دومی، وکانوا یتقون، اشانی تہا صفت تقوی بدرجہ کمال موجود بیتا۔ ہمینچو اشاں پروردگار ذوالجلال ءِ خوف اور ترس اشانی دل توکا پیدا بیتا کہ یک ساعتی بھی اشانی چم کہ استاں بے ارس نہ بیتگاں اور یک ساعتی تو اشان غافل نہ دیستا۔ عزیزان محترم، پمشکا اشاں کٹتا وتی واسطہ، پمشکا اشاں میدان جتا۔ فرمائنی تے اللہ تعالی، لهم البشری فی الحیاة الدنیا وفی الآخرہ۔ اللہ تعالی فرمان کنتے کہ اشانی واسطہ بشارتیں، خوشخبری اشانی واسطہ دنیا ءِ زندگانی تہا ہم اور آخرت ءِ زندگانی تہا ہم۔ ادا بھی یہ خوش نصیباں اور آخرت بھی خوش نصیب۔ اور فرمائنی تے کہ من اللہ چیزی کہ گشاں آئی توکا فرق کدی نہیں۔ چیزی کہ من اللہ فرمان کنا ہما ڈول ہے۔ پرچے؟ لا تبدیل لکلمات اللہ۔ اللہ تعالی فرمائنی، منی کلمہانی تہا، منی حبرانی توکا ہچ تبدیلی واقع نہ بی۔ من چیزی کہ گشاں برابر ہما ڈولا بیتے۔ نی کہ وقتی کہ اشانی واسطہ بشارت دنیا بھی موجود ہیں اور بشارت آخرت بھی موجود ہیں، گڑا دگہ چی لوٹی اشانا؟ پمشکا فرمائنی، ذلک هو الفوز العظیم۔ فرمائنی کہ مزنیں فلاح، مزنیں فوز، مزنیں کامیابی ہمیشی کہ اشان دست گپتا و اشان رستا کہ دنیا بھی اشانی اور آخرت بھی اشانی۔ سبحان اللہ، یقیناً اللہ تبارک و تعالی چیزے کہ فرمان کنگے بجائیں۔ نی شمارا زانگ لوٹی اور سمجھگ لوٹی کہ آیا ای دنیا ءِ تہا ولیانی ضرورتی یا نہ؟ اولیاء اللہانی ای دنیا ءَ ضرورتی یا نہ؟ خدا ءِ ولی ای دنیا ءِ توکا بیگ لوٹا یا نہ؟ تو عزیزان محترم، ہنچو کہ گندے دنیا ءِ مردم روچ ءِ محتاج انت، آپ ءِ محتاج انت، زمین و باغ ءِ محتاج انت۔ ہمے پیما ہمے دنیا ءِ مردم عالم روحانیات ءِ تہا، روحانی دنیا ءِ توکا نبیانی محتاج انت اور نبیانی ذریعہ چہ عالمانی محتاج انت، ولیانی محتاج انت، مشائخانی محتاج انت، اولیایانی محتاج انت۔ یعنی دنیاوی مادی چیزانی ہنچو کہ انسان محتاجیں، تو ہمے پیما روحانیت ءِ بھی انسان محتاجیں۔ دنیاوی آسائش و دنیاوی راحت ءِ واسطہ دنیاوی چیزانی طرفا انسان ءِ رجحانیں۔ ہمے پیما عزیزان محترم، روحانی چیزانی واسطہ ضرورتیں کہ مردم خدا ءِ محتاج بہ بی، رسول ءِ محتاج بہ بی، اور اولیایانی ضرورت بہ بی، انبیایانی ضرورت بہ بی، دوستان خدا ءِ ضرورت بہ بی۔ یقیناً دنیا کہ ہستیں، اگر گوشی دنیا کہ مارا حاجت پیغمبر نیست، دروغ بندی دنیا۔ بغیر از پیغمبر ایگا صلی اللہ علیہ وسلم دنیا سرگردان ہے۔ ارے ذات پاکش ہست محتاج الیہ، ذات پاکش ہست محتاج الیہ، زاں سبب فرمود حق صلوا علیہ۔ زاں سبب فرمود حق صلوا علیہ۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ مشکات شریف ءِ تہا کتاب العلم ءَ را پچ کن بچار۔ حضور انور صلی اللہ علیہ وسلم مثال داتا گوشتا، فرمائنتگی کہ عالم کہ ہستا، عالم، علماء کئے انت؟ نبوت ءِ ہور ءِ تلاوگ انت۔ سبحان اللہ۔ نبوت ءِ ہور ءِ تلاوگ انت۔ چہ مانا گندے ہنچو کہ گندے جمبر کئیت، ہور گواریت رو، جمبر پدا بر انت، لیکن تلاوگانی توکا آپ اوشتاتگ۔ نی مردم وتی ضرورت ءَ را چما تلاوگا چی پورا کنتیں، کشاراں بھی آپ دنتیں، وت بھی آپ وارتیں، دلوتاں بھی آپ دنتیں۔ ہمے پیما خداوند ذوالجلال ءِ رحمت بہ نبی محمد رسول اللہ ءِ ذریعہ شری سر دنیا ءِ سر گورتا۔ خدا ءِ رحمتا بہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صورتا دنیا ءِ سر شری سر رحمت ءِ باران بیتا۔ لیکن اے ہور ءِ آپ نی کجا جمع بیتا؟ عالمانی سینہ ءِ توکا، اولیاء ءِ سینہ ءِ توکا، بزرگان دین ءِ سینہ ءِ توکا۔ اے ہما باران ءِ رحمت ءِ تلاوگا نی ہر یک مردمی آرا چمی عالماں چی، چمی درویشاں چی، چمی صوفیاں چی، چمی ولیاں چی، چمی بزرگاں چی فائدہ چست کنگی، وتارا آباد کنگی، وتی دنیا آباد کنگی، وتی آخرت آباد کنگی۔ رحمتانی دیوک کئے؟ خداوند ذوالجلال۔ اور پدا بہر کنوک کئے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حدیث توکا اتکیں، حضور انور صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، بهم يرزقون وبهم يمطرون۔ اللہ تعالیٰ فرمان کنتے، اے نادانیں انساناں، گوش بدارے کہ من وتی رسول ءِ زبانا شمارا سمجھائیناں۔ حبیب خدا ارشاد فرمائینگئے کہ اے دنیا ءِ کوری انساناں، چماں دلیگاں پچ کنے، شریا بگندے، اگر شمارا دنیا ءِ توکا اگر چنڈے نان رسگئے، بہ ہمے عالمانی صدقیا، بہ ہمے درویشانی صدقیا، بہ ہمے اولیاء اللہانی صدقیا، رزق بھی شمارا ہمشانی وجہ رسگئے، اور اگر ہور کائنتے بھی ہمشانی صدقیا کائنتے۔ بهم يرزقون وبهم يمطرون۔ ہمشانی صدقیا شمارا ہور رسی، ہمشانی صدقیا شمارا رزق رسی۔ اور پدا دگہ حدیثی توکا حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیتے کہ عالمانی واسطہ دریائے تہے ماہیگ دپا برزا کنا، دعا لوٹا کہ خدایا اشانی زندگیا زیادہ بکن۔ بہرحال عزیزان محترم، غرض کہ ہمے یک دو حدیث ذریعہ چہ شما اندازہ کو کہ ای عالمانی، درویشانی، بزرگانی، اولیاء اللہانی مئے گو شمئے دنیا ءَ را سخت ضرورت ایں۔ مئے روحانی مرضانی علاج بھی چمشانی ذریعہ چی بیتے اور مئے ظاہری زندگی بقا بھی چمشانی ذریعہ ایں۔ اگر ای موجود مباں تو اللہ ءِ باران رحمت بند بیتے، خدا ءِ رحمتانی نزول بند بیتے، بجائے رحمتانی نزول غضبانی نزول بیتے۔ ہاں، اور دومی صورت ءَ سمجھگ لوٹے، دگہ یک پیمی بسمجھ، دگہ دلیلی بسمجھ، دومی دلیلا خدا تک مردم چون رسی؟ وت و رست نکا، سببی لوٹی، ذریعہ لوٹی، تو خدا تک چون رسی؟ خدا تک رسگ ءِ واسطہ، واسطہ بیگ لوٹی، درمیانہ واسطہ اور ذریعہ بیگ لوٹی، اور آ ذریعہ کئے؟ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور پدا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک رسگ ءِ واسطہ، واسطہ توکا کئے بینتے؟ تو چون پیغمبر تک برسے؟ پیغمبر تک رسگ ءِ واسطہ ترارا توکا درمیان عالمانی ضرورت بیتے، اولیاء اللہانی ضرورت بیتے۔ عالمانی ذریعہ تو محمد دروازہ کائے رسے، اولیاء اللہانی ذریعہ چی تو رسول اللہ دروازے دپا کائے رسے، اور وقتی کہ تو رسول دروازے دپا رسے تو رسول ذریعہ چی تو خدا دروازہ کائے رسے۔ پرچا کہ اولیاء اللہ کیاں زانے؟ اولیاء اللہانی سینہ کہ ہستیں، آیانی ای دل کہ ہستیں، ای نور نبوت آدینکیں۔ نبی نور نبوت آدینکیں اولیاء اللہانی سینہ۔ سبحان اللہ، عزیزان محترم، مردم جست کننتے کہ عالم میں درجہ مزنی کہ ولی درجہ مزنی؟ اول تو ولی جاہل و بیت نہ کن۔ جاہل مردمارا شیطان جاگہ نہ جاگہ رد دنتے۔ ولی ضرور عالم بی، اگر نہ رد وا۔ اور دومی اگر تو پدا بھی فرق زانگ لوٹے تو اسی فرق، سبحان اللہ، مثنوی توکا مولانا جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ باز شریں نمونہ توکا اور شریں انداز توکا مثال ذریعہ سمجھائیں تا اور فرمائیں تا۔ چے فرمائنی؟ فرمائنی تی کہ چین اور روم، چین اور روم کاریگراں دعویٰ کو، چین کاریگراں نقاشاں دعویٰ کو کہ مئے پیمیں کاریگر تر دنیا ءِ توکا نیست، اور روم کاریگراں دعویٰ کو کہ مئے پیمیں ہنرمند دنیا ءِ توکا نیست۔ چنانچہ ای وتی جاگہا گرگا لگتاں، آ وتی جاگہا گرگا لگتاں۔ بادشاہ گو کہ شما مگرتاں، من شمارا بھی یک 6 ماہ مہلت دیاں، اشانا بھی 6 ماہ مہلت دیاں، یک کوٹی شمئے حوالہ کناں، یک کوٹی اشانی حوالہ کناں، 6 ماہ توکا ہر یکی وتی کاریگری پیش بداری۔ چنانچہ چی یک بلائیں چشیں ہالے، بچا دیوالے مترتے، ای کپا چین والیانا داتے اور ای کپا روم مردمانا داتے۔ اور ہر کسارا گوشتے، اے چینیاں، شما ای دیوالا وتی کاریگری پیش بدارے، اور رومیانا گوشتے کہ شما ای دیوالے توکا وتی کاریگری اور کمالا پیش بدارے۔ چنانچہ چین نقاشاں ای دیوال سرا ہنچیں ہنچیں نقش اڈ کو، ہنچیں پل اڈ کو، ہنچیں گل اڈ کو۔ 6 ماہ توکا کہ ای گل و ای پل اگر کسی بگندیتے نہ سمجھی کہ دیوال سرا نقشیں، گوشے آئی ہمیں سمجھی کہ گوشے اصلی۔ روم کاریگراں چی کو کہ ہی دیوال آرا ہنچو صاف بنائیتے، لگاشتے لگاشتے ہنچو صاف اش کو کہ ہمیں دیوال یک آدینکے بنے۔ ہر مردمے کہ داخل اگر ببی تو بچاری تو آ نہ گوشی دیوالے، آ گندی کہ ای و آدینکے۔ دیم مردم گندی آئی توکا بالکل کاریگری وتی کمال پیدا۔ 6 ماہ پورا بی، شتاں دوئیں جماعت شتاں بادشاہ گورا، کہ واجہ ما وتی کار خلاص کتا، نی تو بیا بچار، نی فیصلہ بکن کہ بارے کئی کمال گیشتر۔ بلے چین کاریگراں یہ معلوم نہیں کہ روم کاریگراں چی کتا، اور روم کاریگراں یہ معلوم نہیں کہ چین کاریگراں چی کتا۔ تو بادشاہ را یک برے چین کاریگر براں وتی کارا پیش داراں، بادشاہ چاریتے۔ پدا روم کاریگر وتی کارا براں پیش داراں، بادشاہ چاریتے۔ نی جست کناں، اے بادشاہ بگوش، کئی کمال زیادہ؟ بادشاہ لگے کندگا۔ گوشی، شمارا دراصلہ اے توک دیوالا خراب کتا۔ اے توک دیوالا کار خراب کتا، اے توکا کہ من دیوالے بستا، نی شما مونجتگے کہ کئی کمال شر انت۔ بیا اے توک دیوالا من پروشاں، نی شما دچا بوشتے دوئیں نیمگا بچارے۔ چنانچہ بادشاہ توک دیوال کہ پروش، نی ایشان گوشی، بیا ادا بوشتے بچارے۔ نی تو زانے اے نیمگا کہ چیزے کہ نقش باغے ہستا، اے نیمگا چہ آدینکا، نی ایشاں اے نیمگا چاراں بی باغے، اے نیمگا چاراں بی باغے، پرچہ ایشی تمام عکس ہما آدینکے توکا شتا۔ نی جست کنتے بادشاہ، بگو کئی کمال گیشتری؟ نی حیران ہے، چی فیصلہ بکن۔ تو مولانا جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ سمجھائینیتے کہ دراصلہ عالم کہ ہستانا شریعت ظاہری شکل و صورت انسان گا شر کننتی کہ تاکہ انسان شکل و صورت نندگ پادایت، عبادت نماز شریعت مطابق بی۔ آئی لباس شریعت مطابق بہ بی، آئی صورت شریعت مطابق بہ بی، آئی عبادت شریعت مطابق بہ بی، تو ظاہر سنبھینگ عالمانی کار، شریعت کار۔ باقی آئی دلارا روشن کنگ، دلارا صاف کنگ، دل توکا اخلاص پیدا کنگ، دل توکا خوف خدا پیدا کنگ، دل توکا عشق الہی پیدا کنگ، دلارا چہ گناہانی زنگا چہ سیکل کنگ، چو آدینک پیما روشن کنگ، اے اولیاء اللہانی کار۔ اے بزرگان دین کار۔ تو ہنچو کہ عالمانی ذمہ داری ظاہر ہے گویا کہ صفائی، بزرگان دین ذمہ داری کہ ہستے باطن صفائی، باطن را صاف کنگ۔ تو دراصل دوئی پورا خدمت کنگ آیا ہے، فرق نیست ہے۔ اے ہم ضروری کار کنگے، آ بھی ضروری کار کنگے۔ بہرحال عزیزان محترم، تو معلوم بی کہ دنیا را ضرورت عالم ہستیں، ضرورت بزرگان دین ہستیں۔ تو لہذا عزیزان محترم، اے مسئلہ سمجھگا رند اور اے مسئلہ زانگا رند کہ وقتی کہ معلوم بی کہ اے چیز ضرورت ہست، پرچے کہ ترارا ایمان و رسی، ایمان ترا کجا چی رسی؟ چہ عالم صحبتا چی۔ عالمانی صحبتا چی ترا ایمان رسی۔ لیکن ایمان و ترا رسے، بلے نی مزنی چیز ہستے ہمیں ایمان حفاظت کنگ۔ جی، مزنیں کار ہمیشی کہ اے دولت ایمان کہ ترا رستا، اشیارا چا رہزناں چی، دزاں چی، شیطاناں چی حفاظت کنگ۔ تو اے ایمان حفاظت کتی بیت کاں؟ تو ایمان حفاظت ترارا نصیب بیتی چہ اولیاء اللہ۔ عالمان چی ترا ایمان رسیت کہ تو شریعت را زانے، دین را زانے، کلمہ را زانے، لیکن ہمیں کلمہ، ہمیں ایمان سنبھالگ و حفاظت کنگ چہ بزرگان دین چی تر رسیت۔ پمشکا اولیاء اللہ عالمانی شاگرد بیتگا اور عالم اولیاء اللہ آنی مرید بیتگا۔ سبحان اللہ۔ اولیاء اللہ عالمانی شاگرد بیتگا کہ مارا چرایا کہ ایمان برسی، اور عالم کہ ہستا اولیاء اللہ آنی مرید بیتگا بہ اے واسطہ کہ تاکہ مئے ایمان حفاظت بہ بی۔ حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ مزنیں زبردستیں عالم ہے، نام آوریں عالم ہے فخر الدین رازی۔ چنانچہ عزیزان محترم، آئی دل توکا ہمے خیال پیدا بی کہ ما برواں یک بزرگی دست سر بیعت بکناں۔ تو خیال اتک کہ اے زمانہ بزرگ حضرت نجم الدین کبریٰ رحمۃ اللہ تعالی علیہ۔ سیدھا شو خواجہ نجم الدین کبریٰ رحمۃ اللہ تعالی علیہ گورا اور گوشتی، حضرت ما اتکیں مرید بیگا۔ تو دیتی رازی اتکا، یہ رازی کہ ہستی ہمائے کہ علما چی پر، علما چی بالکل پر۔ گوشی ہو مرید بے؟ گوشی ہو واجہ مرید بیاں۔ یک وظیفہ سوج داتے، گوشی برو آ کوٹی توکا نند، ہمشانا بوان۔ اے کہ وظیفہ وانگا کہ لگے، ہفتگے نگوست، اے گندی کہ منی ہمے علم کہ منی سینے چی درائے، خالی بیگا ایں۔ اشیا اے علم واسطہ مزنی جہدے کتگا، مزنی محنتی کتگا، مزنی تکلیفی برداشت کتگا، اشیا کہ دی کہ منی علم درائے گئے، اے در ڈنا یل داتی وظیفہ۔ خواجہ نجم الدین کبریٰ رحمۃ اللہ تعالی علیہ گوشت کہ ہاں رازی باریں۔ گوشی واجہ، اے درو درائے گئے، تو چونی وظیفہ من سوج داتا؟ گوشی بابا تو کہ پر رے گڑا منی علم و جاگہ نہیں، من ترا کجا بدیانی، بایدی یبرے تو حالیگ ببے۔ گوشی نہ، ما حالیگ بیگ نہ لوٹاں۔ ما حالیگ بیگ نہ لوٹاں۔ من رخصت کناں ترا رواں۔ چنانچہ رخصت گپتی شو۔ اتفاقاً وقتے کہ حضرت امام رازی رحمۃ اللہ تعالی علیہ آیا، گویا کہ وصال وقت بی، وفات وقت بی، زنڈے آدمی۔ تو اے تو شمارا معلوم ہے کہ بدبختی شیطان ہمیں وقتی کہ انسان سر حملہ کرے، موت وقت۔ چنانچہ موت وقت بی، شیطان ات سرینا اوشتات اور شیطانا گوشت، رازی، آخری وقت ہے تئی، چی گوشے تو خدا ہارا مننے؟ ہو، خدا ہارا پرچی نہ مننا من؟ گوشی آخر بہ کجا دلیل ہے تو مننے خدا ہارا کہ خدا یکے؟ تو اے بچکندگا لگے کہ ایشی اے مسئلہ سرا ما یک کتابے نبشتہ کتا، آئی توکا من تقریباً 300 دلیل لکھتا خدائے وحدانیت۔ تو آئی یک دلیل پیش کو شیطان دیما، شیطان تو فرشتہانی استاد بیتا، شیطان دیما دلیل کجا ہلی، ہم سادہ دلیل پیش کو۔ دومی دلیل پیش کو، شیطان آ دلیل بھی پروش۔ غرض کہ یک یک کا یہ دلیل پیش کنانے اور شیطان پروشانے۔ تا آ کہ 300 دلیل اشیا پروش۔ نی بیچارگ حیران بی، نک خشکیں، سکرات حالتیں۔ شیطان سرینا اوشتاتا، گوشی بگوش اے رازی دگہ دلیلے آ پیش بکاں، اگر نہ بمن کہ خدا کہ ہستیں یکے نئیں۔ نی امام رازی ءِ ایمان چنڈگے توکیں، ایمان چنڈگے توکیں۔ ہمیں ساعت خواجہ نجم الدین کبریٰ رحمۃ اللہ تعالی علیہ دزماز گرگا بی، کشف بی آئی را کہ مرچی رازی سر مصیبتی پیدا بی بیچارگا۔ تو ہمیں دزماز گرگا بی تو دزماز آپانا چنڈی تو دور دنتے، اے آپی ادا رونتے۔ امام رازی سینے سر لگنتے اور اے آواز دنتے کہ اے رازی، جواب بدے اے ملعون شیطانا را کہ خدا از بدیہیاتا چی ہستیں اور بدیہی چیزے واسطہ دلیل ضرورت نہیں، من خدا ہارا بغیر دلیل واحد و یکتا مناں۔ چنانچہ عزیز محترم، اے آواز گوشا کپنتے امام رازی رحمۃ اللہ تعالی علیہ، تو ہما ساعت شیطان را جواب دنتے کہ من بے دلیل خدا ہارا واحد و یکتا مننا، دلیل حاجت نیست، آفتاب آمد دلیل آفتاب۔ تو دراصل ایمان وتی سلامتی ءِ گوما بچائیں تو برتی بہ ہما یکیں صحبتے کہ آئی ءَ گوں خواجہ نجم الدین کبریٰ ءِ گوما داشتگا۔ اگر آ صحبت آئی گوما مبیتینتے، امام رازی ءِ بیچارگ ءِ بارے حال چی بیتگا؟ پہ دلیل کار اڈ نبا، پرچہ مولانا فرمائنی، گر بہ استدلال کار دین بدے، گر بہ استدلال کار دین بدے، فخر رازی رازدار دین بدے۔ ور با استدلال کارے دین بدے۔ اگر پہ دلیلا، اگر پہ دلیل بازیا، اگر دین کار مضبوط ببی، گر با استدلال کارے دین بدے، فخر رازی رازدارے دین بدے۔ گڑا امام فخر الدین رازی مزنیں گویا دین رازدار بیتگا تو آئی سرا مصیبت نیتکگا۔ یاد بکن، دلیلانی گوما کار اڈ نبی، دلیلانی گویا لوگ کہ ہستیں ہما لوگیں کہ بے بنیاد۔ پائے استدلالیاں چو ببواد، پائے استدلالیاں چو ببواد، پائے چو بی سخت بی تمکین بواد۔ ارے ہما مردم کہ دلیل بروسہ سرا ہل لگایا، بزاں اشانا نقلی دار پاد بستگاں، گوں دار پادانی گوما روگایاں، اشانی منزل رسگے گویا امید نیستیں، کدی نہ کدی ٹھوکر وراں بنا کپاں، مضبوطیں بنیاد نیستیں۔ تو عزیزان محترم، پمے وجہ ما گوشیں کہ ضرورت مردمارا کہ مردم وتی زندگانی روچانی توکا یک کاملیں انسانی دامنارا دست بجنتیں، وتارا بہ یک منزلے ببارت برسینی۔ پرچا کہ مئے گو شمئے انچو کہ اے ظاہری جسم سرا بیماری کاینتیں، تپیں، کلگیں، پشانکیں، ہزارانی بیماری۔ اور ہنچو کہ آسن سرا بچا یلا دئیے گوات لگیتی زنگ چڑی آئیے سرا۔ ہمے پیما مئے گو شمئے دل سرا بھی زنگ چڑی، گناہانی وجہ چے مئے دل بھی بیمار بیتی۔ تو ما وتی جسم بیماریانی علاج واسطہ حکیم و ڈاکٹرانی گورا مارا روگ ضرورت ایں۔ تو دل وتی بیماریانی علاج واسطہ، دل صاف کنگ واسطہ، دل زنگانی دور کنگ واسطہ بزرگان دین مجلس توکا روگ ضروری ایں اور ہمایانی دیوان نندگ مئے واسطہ باز ضروری ایں۔ چند خوانی حکمت یونانیان، ارے چند خوانی حکمت یونانیان، حکمت ایمانیان را ہم بخوان، حکمت ایمانیان را ہم بخوان۔ ارے ظاہری فلسفیانی، سائنسدانانی حکمت آدا چیزکا تو وانے۔ ارے بایدیں وتارا کہ ایمان والے آنی حکمتارا بھی تعلیم بگر تاکہ تئی دل تمام روگ و امراض دور ببن۔ آسنیارا کہ زنگ چڑھتا، ضرورت ہے کہ آیارا آسے بھٹی توکا مردم دور بداں تاکہ زنگ منگ دور بباں۔ تو ہمے دیما عزیزان محترم، اولیاء اللہ صحبت نندگا چے تئی دلے ہم تمام زنگ کدورات در دور بینت۔ یک زمانہ صحبت با اولیاء، یک زمانہ صحبت با اولیاء، بہتر از 100 سالہ طاعت بی ریا، بہتر از 100 سالہ طاعت بی ریا۔ ارے یک ساعتی اگر تو اللہ والے مجلس ءَ بنندے، 1000 سالانی عبادت بکنے، انچو فائدہ نگندے، انچو کہ یک ساعت مجلس ءَ ترا رسی۔ چی فائدہ رسی؟ آ فائدہ ءَ را من و تو مرچی محسوس نہ کنے۔ اگر دیوانا بنندیں بزرگانی، مئے دلا رسبت معلوم بی کہ چی فائدہ ایں۔ مولانا فرمائنی کہ مختصر اشی، گر تو سنگ خار و مرمر شوی، گر تو سنگ خار و مرمر شوی، اگر تو سختیں سنگے ببے یا نرمیں سنگے ببے، سختیں سنگے ببے، بے قیمتیں، بے قدریں، بے حیثیتیں، ذلیلیں، سنگے ببے کہ پادانی چیرا ترا لگت مال کنا مردم، یا کہ نرمیں سنگے ببے، سنگ مرمر ببے، لیکن گر تو سنگ خار و مرمر شوی، چون بہ صاحب دل رسی گوہر شوی، چون بہ صاحب دل رسی گوہر شوی۔ لیکن اگر تو اللہ والیانی دیوانا کائے، اللہ والیانی مجلسا نندے، بلے تو سنگے بیتگے بے قیمتی، لیکن اللہ والیانی مجلس برکتا چہ تو گوہر قیمتی بے درکائے، موتی بے درکائے۔ تو عزیزان محترم، اشی مثال بے شمار انت، بے شمار مثال ہستیں، اور اے مثالانا اگر من دیگ شروع بکناں تو کافی وقت لگی، لیکن بطور نمونہ اور بطور مثال یک دو مثال پیش کناں۔ عزیزان محترم، مئے گو شمئے سلسلہ نقشبندی ءِ یک استادے، یک شیخے کہ نام انت حضرت بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ۔ آئی شہر تہا، شہر نام بسطام، یک فاحشیں بدکاریں جنینے ات۔ اور اے جنین آدما کمکیں مدتی توکا تمامیں ملک مردم رسوا کت۔ جنین آدما دی کہ منی قدر و قیمت نی بازی اے ملک توکا، تو 100-100 روپیہ ہر شپی فیس آئیا مقرر کو وتی۔ حضرت بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ گندگیں کہ منی مجلس مرچاں پیسریگیں پیما رونق دار نیا، مردم کم ترانا۔ وقتی کہ حضرت سبب جست کو تو مردماں گو کہ واجہ، ملک توکا یک فاحشیں جنینی اتکا کہ آئی تمامی مردم خراب کتا۔ سبحان اللہ۔ درویشا را چی خیال پیدا بی؟ ہمیں دل توکا خیال پیدا بی کہ اے بایزید، مرچی تو ادا موجود ئے اور اے خدائے بندہانا یک شیطانی فریب دے گئے، باندا قیامت خدا ہارا چی جواب دے، رسول ہارا چی جواب دے؟ جہد بکا۔ چنانچہ آئیا یک شپی صدی روپیہ انتظام کو اور روانہ بی، سیدھا شو ہمیں فاحشیں جنین لوگ دروازے دپا سیڑھیانی سرا نشت۔ نی اے وھدی ہر مریدی کہ کہتے کہ ما رویں اے جنین گورا مرچیگیں شپا وتی گوازینیں، وقتی نزدیکا کایاں حضرت آرا کہ گندن تی شرمندہ بے، راہ تاب دے۔ تا آنکہ دیر گوست و یک گراکی ہم برزا نشو، تو آ جنی آدما یک وتی خادم اور مولدے آرا دیم the کہ برو بچار کہ مرچی مردم پرچی نیائیں۔ آ جنی آدم جالا کہ دگندی حضرت صاحب نشتا، رو برزا گوشتی فقیر نشتا، ہرچی کہے ہمشی چاری پدا واپس بی۔ گوشی برو اچی اے فقیرا را چیزی خیرات بدے گلیں۔ تو آ چیزی پیسہ زیری تو کہے گوشی فقیر بزیر تی خیرات بزیر برو۔ تو خواجہ بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ چمانا چست کنت اور گوشی کہ برو وتی بانکا را بگوش کہ من خیرات زیرگا نیاتکگوں، خیرات دیگا آتکگوں۔ آ کندان بی شو۔ گوشی بانک اے عجیبیں فقیرے اتکا۔ اے گوشی من زیراں نا من دیاں۔ آ بھی حیران بی۔ تو آئی پیغام دیم the کہ بابا تو ادا چی دات کنے، ادا تو ما 100 روپیہ لوٹیں۔ مولدا کہ پیغام آرت گوشی بزی صدی روپیہ ہے نا، بزی برو وتی بانکا را بدے۔ آئی پیسہ نزرتا شو برزا حال دا کہ اے 100 روپیہ دیگا تیار ایں، ایشا چہ راہی دے برزا۔ سرکت برزا۔ گوشی بزی اے تی صدی روپیہ، تئی قیمت 100 روپیہ یک شپی ہے نا؟ گوشی ہاں۔ چی بزیر صدی روپیہ، مرچی شپا تو منی اختیار توکا ئے۔ چی بدے پیسے، نہ پیسہ زرتنت۔ آنی حیرانی کہ اے فقیر و اے درویش ادا مرچی چون اتک؟ تو خواجہ بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ فرمان کنتے آئی آرا کہ تو ہنی برو آرام بکا وتی جاگہا، ہر ودی منا ضرورت بی من ترا آواز دیں تو بیا۔ چنانچہ عزیزان محترم، سجیں شپ بایزید بسطامی نماز وانی تو دعا لوٹی۔ تا آں کہ ہما ٹائم کئے، ہما وقت کئے کہ خدائے رحمت گوں بندہاں قریب بی۔ آ کجا وقتیں؟ شپ آخری حصہ۔ ہر رات کے پچھلے حصے میں، ہر رات کے پچھلے حصے میں کچھ دولت بٹتی رہتی ہے، کچھ دولت بٹتی رہتی ہے۔ جو جاگتا ہے وہ پاتا ہے، جو جاگتا ہے وہ پاتا ہے، جو سوتا ہے وہ کھوتا ہے، جو سوتا ہے وہ کھوتا ہے۔ شپ آخری حصہ خدائے رحمت بار بیاں، کسی آگاہ آئی دامن پر بیتے، کسی وابیاں محروم۔ ہمیں وقتا اور ہمیں ٹائما بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ آواز دنتے جنیں آدمارا کہ پادا۔ ہاں، پاد کئے۔ شی برو غسل بکاں، پاکیں لباس گورا بکاں بیا۔ آرو غسل کنتے مجبور ہے، پاکیں لباس گورا کن۔ نی مصلی را پچ کنت و دیما قبلہ کنتے و گوشی گوشت۔ ہرچی من گوشاں تو بگوش، ہرچی من کناں تو بکاں۔ من اوشتاتگوں تو بوشت، من رکوع آں تو رکوع برو، من سجدہ رواں تو سجدہ برو۔ چنانچہ عزیزان محترم، آئی ءَ را واہگ و دل نہ کشی، لیکن مجبور چی بکاں، گوشی مرچی یک گنوکی گوں من سر کپتا، منی نی چی بکناں۔ تو ای نماز نیت کنائینی تھی اور نماز شروع کنائینی۔ اولی رکعت وانی ختم کاں، دومی رکعت وانی، دومی رکعت یک سجدے ختم کاں، دومی سجدے توکا نی بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ گریوگا، گریوگا لگی اور دعا لوٹی۔ ہرچه کارم بود آخر کردمش۔ اے مولا، اے پروردگار ذوالجلال، ہرچے کہ منی قدرتا، ہرچے کہ منی طاقتا، ہمینچو توفیق و قدرت کہ تو منارا داتگا، اے اللہ، منی زور ہمینچکا، منی کار ہمینچکا، منی توانائی ہمینچکا کہ من ختم کو۔ ہرچه کارم بود آخر کردمش، از زنا سوی نماز آوردمش۔ اے اللہ، منی طاقت ہمینچکا کہ من مرچیگیں شپا ایشیارا زنایا چہ روکیت اور بجائے زنایا مولا مرچی من مصلی سرا نماز اوشتارینتا۔ منی طاقت ہمینچکے، منی قوت ہمینچکے، منی زور ہمینچکے، من وتی زورا را خرچ کو، اے پروردگار ذوالجلال، دیما اے اللہ تئی اختیار شروع بینتے۔ آ کجامی؟ دلے ترینگ، دلارا بھی وتی محبت توکا سرشار کنگ۔ فرمائنی کہ پس رجوع قلب این کار ترا، پس رجوع قلب این کار ترا، قلبها قلب طفیل مصطفی، قلبها قلب طفیل مصطفی۔ دل تبدیل کنگ۔ اے اللہ، دلانی تبدیل کنگ، پرچا کہ دل اے پروردگار تئی دوئیں لنککانی شمانی تہ ایں۔ ہر انسان دل اے پروردگار تئی دو لنکک شمانی تہا ایں۔ اگر تو راست ترینے ہم تری، اگر چپ ترینے ہم تری۔ اے مولا، اشی دلارا از گناہ چی تاب بدے، وتی عشق و محبت نصیب بکا۔ اے اللہ، منارا مچار وتی حبیب محمد دوستی آتی۔ عزیزان محترم، اللہ دعا قبول کو۔ ادا بایزید گریوگے، اودا آ بدکاریں جنین زار و قطار گریوگا لگے۔ وقتے کہ بایزید بسطامی کہ سرارا چست کن، جنین بھی سرارا چست کن، تو جنین آدم حالت بدلتا، چم سور سورا، ارس مثل گویا ہورے گرے۔ حضرت بایزید بسطامی دستانا بوسا دن اور گوشی، تو منی واسطہ رحمتی بھی اتکے، اللہ رب العزت ترارا اشی اجر و ثواب بدا کہ تو منی مرچی دل چم روشن کتا۔ من تئی دستا توبہ کنا، من تئی دستا توبہ کنا کہ دگبرے من ای گناہ کشک نزدیک نہ۔ عزیزان محترم، دیستو، یک خسیسیں جنی آدمی، جہنم کنارے رستگیں جنی آدمی، یک صحبتی یا بزرگان دینی گا، آئی چطور نقشہ بدل دی۔ پمشکا فرمائنی، یک زمانہ صحبتت با اولیاء، یک زمانہ صحبتت با اولیاء، بہتر از 100 سال طاعت بی ریا۔ گر تو سنگ خار و مرمر شوی، گر تو سنگ خار و مرمر شوی، چون بہ صاحب دل رسی گوہر شوی۔ لہذا ضروری ہے کہ ما و شما یک بزرگی دامنا را دست بجنے، یک اللہ والے مجلس را حاصل بکنے کہ اے مزنیں دیما مشکلات پیداگا اور بغیر رفیقہ اے منزل طے نہ با۔ پیر را بگزین کہ بے پیر این سفر، پیر را بگزین کہ بے پیر این سفر، ہست بس پر آفت و خوف و خطر۔ پیری ءِ دامنارا دست بجاں، مرشد کامل وتی واسطہ در بگین۔ اے سفر کہ دیم منزلانی پیداگیں باز خطرناکیں سفرے، تنہا تو اے سفرا شت نہ کنے۔ چون گرفتی پیر ہی تسلیم شو، چون گرفتی پیر ہی تسلیم شو، ہمچو موسیٰ زیر حکم خضر رو، ہمچو موسیٰ زیر حکم خضر رو۔ گوشی منی دومی نصیحت گوش بدار، ہر وھدی کہ تو یک استادے وتی واسطہ شوہاز کو، یک مرشد کاملے وتی واسطہ شوہاز کو، گڑا تو وتارا یلہ، وتی تمامی عقلارا یک نیمگے ایر بکا، وتی تمامی گویا اختیارارا یک نیمگے ایر بکا، وتارا سپرد بکا مرشد۔ اللہ۔